رسول الله. صلى الله عليه وسلم. باب قوله تعالى. هذا باب قول الله يرتي باب يرتي جرب ولانا ديت هذا أيام. ومن الناس. ومن الناس قرين مرة. من يتخذ. نما غرتي غرتو جرا من دون الله ربي غدت اندادا غرتي مغارقا غرتي ربي فغرتو جرا جدوا. يحبونهم كحب الله. يحبونهم غرتي اندادا غنا خجالة الناس كون كحب الله يرتي اكما غرتي ربي جالة غرتي اندادا غنا خجالة. وقوله. أما أسباب تفسير جرب بيولتي. قل إن كان يا آباؤكم. محمد وإن كان يوني بتي أبوتين كيزن تكاو من كنتم تيزن. وأبناؤكم. وأبناؤكم أما سلمان كيزن يوتان. إلى قوله. إلى قولي أما ججيزاتي. أحب إليكم. اتقودي إلى قولي أنك ججيزاتي اتقودي أحب إليكم كرا كيزن الجالة ما يوتي. من الله ورسوله. من الله ورسوله يرتي ربي رسول الرغرتي غرا كيزن اتيو جالة ماتي. فتربصوا ورتي. رسول الله صلى الله عليه وسلم. أنا سرا إن غرتي زيودي ربي سرا جالة ويركما ربي قال غرتي نجي. لا يؤمن أحدكم. tokkoon keeysan gartee imaana gartee guutuu gartee hin amanne jee duuba. حتى أكون Hankaanan ta'utti gara isaatti gartee jaalatamaa min waladii ilmaan isaarra. وولده. ووالدي gartee haadha abbaa isaarra wannaasi ajma'iina biyya hundarra gartee hankaanan jaalatamaa ta'utti. أخرجاه. Hadiisa Bukaarii Muslim tooteeyse. ولهما عنه. ولهما أما إسaan lamaan ibni jiraanu anasumarraa gartee fuudhanii. قال قال رسول قال قال رسول الله صلى الله عليه وسلم ربي gartee jee. ثلاث. ثلاث حال سدي. من كن فيه. من كن فيه نمني إذا كيست أركمه. وجد بهن. وجد قرتين أرك بهن على سدين سنين علاوة الإيمان مئة ثمان إيمان تاتي قرتين أركا جيدا فهم بيانية. أن يكون الله. أن يكون الله وأرضي ربي تودا ورسوله وإركمان ساتيس تودا. أحب إليه. أحب إليه غرسات قرتي جالتما. مما سواهما. وأن ساملي جرر قرتي غرسات جالتما تودا. وأن يحب المرأة. أماس قرتي المنما قرتي جالتودا. لا يحب إلا الله. لا يحب وردي خنجالن وردي إلا لله وردي ربي ججمل خنجالن تو. وأن يكره. أماس قرتي شخصين جبودا. أن يعود. أن يعود ديبيو جبودا. في الكفر. كفر ما اتفاد إذا انقذه الله منه إيك ربي قرتي كفر الرئيس ولبودا. كما يكره. أكا جبوتي. أن يقذف في النار. أن يقذف في النار بالدد ربمو. وفي رواية. وفي رواية ندود قدي. لا يجد أحد. لا يجد أحدكم تكون كيسا قرت أحد تكون ما نرجو علاوة الإيمان مئة ثمان إيمان تاتي قرتي نرجو. حتى إلى آخره. حتى قرتي أنكان أنت ودي قرتي. حتى أنتبره. حتى أكون أحب إليه من ولدي ووالدي والناس أجمعين ججودا. وعن ابن عباس. وعن ابن عباس. أيه. من أحب في الله. من أحب في الله نمن ربي ججنا مجالته. وأبغض في الله. وأبغض في الله ربي ججنا مجبه. ووالى في الله. ربي ججنا ممتنفته. وعادى في الله. أما ربي ججنا دوين مقرته. فإنما تنال. ولي ما ربي أرتي غني أركمت ولاية الله ولي ما ربي بذلك خنق فاني أرتي أركمت جدوام. ولن يجد عبد. ولن يجد أرتي كنا لين أركو عبد قبر جتام الإيمان ميا أرتي ثمان إيمان تاتي أرتي نركو إضافة بيانية. وإن كثرت صلاته. آية ما تلّي صلاة نيساتي في. وصومه. صوم النيسات اللين أرتي آية ما تو. حتى يكون. حتى يكون كذلك أنك كستوتي ربي ججنا مجالتي ربي ججرتي نما جبون سننكي سر أركمتين. وقد صارت. وقد صارت موتاتي جرت عامة مؤاخاة الناس جرتي ردون جرتي أبلما المنا ماران تنتاتي جرتي. على أمر الدنيا. أمري جرتي دنيا الرد تاتي. وذلك لا يجدي جرتي تندوب بوام في الدعاء على أهلي أهلي سيدي بوام في الدشاء واتكالي. حديث خنا جريري تو حديث ابن جرير. ومن الناس مهجا. وقال ابن عباس في عبد الله قوله المعباس يردين في قوله تعالى وتقطعت بهم الأسباب جت سن قال المودة وردي جاللتي إسان الراجت يجو قرين مرة تاد منين تبعيدا مجانين ومن الناس قرين مرة تاد من يتخذ الجرم ومن يتخذ من دون الله أندادا كائن من الناس خبر مقدم ومن سنيت مبتدا مؤخر جانين واوتين ايسسن ومن يتخذ من دون الله نمن ربي قد قدت اندادا مخادقا ربي قد اتقال آو قدت كائن من الناس قرين مراتا كنا يحبونهم اندادا كان خجالة مشرينكم كحب الله يكما ربي جالة ندي ربي اسني جالة إسان نياچسي إسان وبازي إسان الراديسي إسان الرابريسا أكما ربيس جالتنتي إساس جالتن تك معنا تكا يحبونه مشرين غني أنداد خنني جالتن كحب الله يجون أكمو من توني ربي جالتنتي لچو معنا لنمجانين وقولوا قل جي يا محمد إن كان آباؤكم هذا أبان كيسن يوني فته تكا إلمان كيسن وأبناؤكم إلما إلمون كيسن يوته نغني كيسن يوته من خيزني زيوده كسبت إلاكم أحب إليكم غير خيزني جالتما على أبان خيزن كن إلمان خيزن كن نجني خيزن من خيزن أويرون ده من الله ورسوله ربي بإرجما ريو غير خيزني جالتما خطو تاته واني سنك بتو إيجا أنقص تفسير خيزي جرا ما تقع ملاذ أنا سر رأي زيوده إرجما ربي قال نجي لا يؤمن أحدكم tokkoon keessan hin amanu iimaana guutuu hammaanan ta'utti gara isaatti jaalatamaa min waladihi jechuun ey min awlaadihi mufradun mudaaf ummu hajannu san ووالده على أبا إسارة والناس أجمعين بيهندرة وهذا من باب عطف العام على الخاص جانين والناس أجمعين عام أجمعين توكيد ناس أخرجاه حديث بخاري مسلم توديس ولهما عنه بخاري مسلم ابن جرا أنس مرة فودني بواسطة أسانيد الرجال قال قال رسول الله صلى الله عليه وسلم ارجمان نجي ثلاث تنوين عودا جاني ثلاث خصال أكن حالسة من كنا فيه نمني إسا أرقم كان تاما رجنه وجدني أرقى بهن على سدين سنيني أرقى حلاوة هي الإيمان مئة اسمانو إيمان تاتي مئة اسمانو مئة دلامي مئة اسمانو إيمان تاتي مئة وان بران تين مئة علاوة فادون تين مئة سكرة دون تين مئة اسمانو إيمان تاتي إيمانني مئة آمي ربنا آمي أن يكون الله ورسوله ربي بإرقمان تو أحب إليه غريسات جالتما تو حلاوة هي تكوچ قدرتا دافان بيانيات هو بكمه انكسيبر مالجا هي ان قدرمو خدمي قدرمو أن يكون الله ورسوله أحب إليه مما سواهما وان سام ملي جروره المنا ما جالته لما لا يحب خنين جالن إلا لله ربي جچ ملي ويكره يهود أماس ديبيو جبو كفري غيزت ربي كفري رايسه وله كما يكره وكجبتي ibidda darbamu ka jibbu sanitti kufrii deebi'uu jibbu waa sadeen kanaani mi'aa imaana arka وفي رواية لا يجد بكا كم جي رواية دبرت تعنس لا يؤمن بكا جت لا يجد أحد تكون ما مئة إيمانا مئة إنمانو إيمانا تيناركو حتى أكون اتقوت أكون قرمت برزني إلى آخره. ابن عباس رحمنا أحب في الله نمني ربي ججنا والجالد وأبغض في الله ربي ججخ والجب ووالى في الله ربي ججخ والآن تيفته وآدى في الله ربي ججخ أدوي والقدة فإنما تنال خني أركمت ولاية الله أنتم ما ربي سيان تيفتون خني أركم في ذلك غنان ولا يجد غنا لنركو لن يكون استقبال فردا عبد قبرتشا قبر الدين مئة إسمانو إيمانة ذات هاي الدمات إني غاية الله شرطية سلاني إساتي في صومني إسا هنگانا حتى يكون كذلك هنگا كس توت أكس ججنا كمي ربي جج جالتي ربي جج جبو وقد سارت أمو أرت هاتي جرتي. Irra guddaan obbolummaa ilma namaa alaa amri duniyaa taate. Wazaalika tun egaa laa yujdi bu'aa takkan fiddu alaa alii shee'an rawaa.